So what is what is internet क्या है? शाबाश पदिवान टेक्निक्स पाने जानते के what is internet? So quickly, what is internet? According Qari से खजाना दा, खजाना जैसा खजाना दा जो भी हो. What is internet? शाबाश ताकि हम कसान नेटवर्किंग हुई, नेटवर्किंग वाला दा उसको ही न चाह हाँ इंटरनेट से मतलब दे कम नोट्स पे कर ली तारीफ रातों का ऑनलाइन हाँ जी मिसाल सिंपल खबर देता हूँ बिजनेस होता हुआ तमाम डेवलप वक़े ऑनलाइन कनेक्टेड कंप्यूटर्स का अगर बिजनेस हो का तो गवर्नमेंट हो को दार चल ऑनलाइन कनेक्टेड कंप्यूटर्स इज कॉल्ड इंटरनेट याद साथे और मुंगदासी ग्लोबली connected computers in all over the world is called internet. Now it is a civil issue. Internet what are you? But all na like che da sona computers yogal sar connect the baatcheet the para the communication the para no da it is a civil issue da it is internet what are you? याद साथे और मुंगदा सिविल इशू छे the type of network which is called say WAN or wide area network. The wide area network च कम दे दादा है यो सिंपल मिसाल दे मुंसरा नेटवर्क मुख्तलिफ किस्म दी लेकिन LAN दे MAN दे और WAN दे local area network, metropolitan area network, a wide area network. बल पके ओबल network ना सब उन शामिल शेवे दे चाहे का SAN होते विदिश SAN storage area network. नो storage area network के मुंगा दास कर को चिपटूल नलाई के मुंगा दाखपल computer drives गुरु पदे के सोमना data प्रतिवी ना मुंगा कतीशो आगे तभी cloud venture databases. नो दाहे यो अखपल जो method थे नो को सबाता सुन सोक the internet बारे के सो खबरें कि what is internet? The internet is the connection of computers online or the online connected computers which they communicate with each other. Dahayob sara yo khabar yo baatcheet ki nage tamunga internet with the issue ya globally connected computers chikalamunga connect computers connect ki obal sara patol nalay ki agayob gur munga no dage tamunga sawat will issue that is called internet. Us internet chikande internet depend pasabandi kai internet the paramasara sassa pakar di dahe de tarazu what things are needed to establish an internet connection. The internet connection the para mungla chakam de sassa required di yaad sathe the internet connection the para mung sara sassa required di that is really simple munga do kisma connection do the network the para yota medium wise with the vidishi medium wise अबलता मीडियम लेस होता सर की भी की मीडियम लेस दा दो किस्मा या च मीडियम नी नो मीडियम नदक अमुंगा डिफाइन कोलिशु मीडियम वाइज च कम दे आखो दे जे इश्तना तौसरा दाहिर पर मुसर ससरे क्वाली उनके मीडियम वाइज च कम मीडियम मुसरा मौजूद भी नो मीडियम वाइज किस से कीगी मीडियम वाइज के मुकदास का रुकु चियो मासरा टेलीफोन कनेक्शन भी
او टेलीफोन कनेक्शन न बाद च कम दे आईएसपी मुतसरीवी चाहे ता इंटरनेट सर्विस प्रोवाइडर वतविलिशी इंटरनेट सर्विस प्रोवाइडर दादी मुसरा और बिया दागे न पस च कम दे मुसर यो लैन यो कंप्यूटर पकारी और मशीन पकारी चाहूंगा यो बसरा कनेक्ट कोलिशु पाकिस्तान के डिजिटल फोन भी अगर आवली दागे न डायरेक्ट कनेक्शन वर्की और मुंगा सही तरीके से यो आईएसपी सर योजेशी और आगे नमुगा इंटरनेट कनेक्ट को मुंगा सही तरीके से पाए बांध कार को यो मिसाल तासुर अगर कमा कोई मीडियम वाइस सी लकदास्ता कंप्यूटर कोड के प्रोते और दल तमासर से फॉर एग्जांपल पे यो बिल्डिंग के यो दुकान दे लक से फॉर एग्जांपल आईएसपी वाला दे आईएसपी आकस ते कम कस चिता इंटरनेट सर्विस तर गई लको से रोशन दे या से फॉर एग्जांपल एमटीएन दे या इत्तिसालात दे और दे टोल तमुगा आईएसपीज होते मिलिशु इतमुगा सिविल इशू दे ता आईएसपीज होते भी मुला इंटरनेट रखई अब यादास कारुकु जब मा पकोर के से फॉर एग्जांपल यो डिजिटल टाइफून लगुलीवी और डिजिटल टाइफून के दे केबल दतवर की एंटीना ना और केबल दिन कंप्यूटर के अटैच को एंड देन वी सी इंटरनेट एक्सप्लोरर एंड देन वी इंटरनेट माध्यम को सही तरीके सरकार कवलिशु नदी तो मीडियम वॉइस होते विलिशु बगैर मीडियम नदासी जब से फॉर एग्जांपल मासरा दलते यो कंप्यूटर लगे दले दे और पा दा जमा से फॉर एग्जांपल बिल्डिंग दे से दा 6 बिल्डिंग दे और पर 6 बिल्डिंग की दलता यो डिवाइस लगे दले दे चाहे तमुगा से भी से राउटर यो राउटर डिवाइस लगे दले दे और दा का राउटर चकम दे दा सिग्नल के चकी दे चाना अल्द के मियासलम प्लाजा के से फॉर एग्जांपल द कम कनेक्शन डिश चकम दे कना अल्दा हुई डिश लगूली आगा डिश नदी ऑटोमेटिकली सिग्नल दतवर कई और दल जमा कंप्यूटर के वाईफाई लगे दले दा दे राउटर नमाय और तार अवस्थी एक्सेस पॉइंट था और आगा एक्सेस पॉइंट के डायरेक्ट कनेक्शन वाखली और माद इंटरनेट रहता रहा किदा दे प्रॉपर तरीका दा नो मुंगा पदी बल मेथड के ज्यादा करना सवाच कम दे वायरलेस नेटवर्क टूल वायरलेस नेटवर्किंग दे वायरलेस नेटवर्किंग की मुंगा सको मुसरस यो राउटर पकारी योरा सरच कम दे एक्सेस पॉइंट पकारवी एक्सेस पॉइंट और बल मासर आईएसपी पकारवी 10 जो मासर रिक्वायर्ड आईएसपी दा पकारवी नॉर्मल में दारी च राउटर से कई असल के राउटर दा जमा मेन डिवाइस वी दिस कई इट गेट्स सिग्नल्स फ्रॉम द चाना फ्रॉम द आईएसपी ना द आईएसपी द डिश ने चकम दे दिस क आईएसपी डिश चकम लगूली दागा दे सिग्नल केच के लेके तासो 6 बिल्डिंग द परो गोरे तो पर ऐसे राउटर लगूले दे दागा ते बिल्कुल दे प्लास दे मखा खड़े दे तो द मेन कनेक्शन चकम दे अगर आखिरी द एक्सेस पॉइंट से कई एक्सेस पॉइंट दस करके चकला इट गेट्स signals or connection of internet from router और दिया द राउटर ने सिग्नल आखिरी लेके पर द एक्सेस पॉइंट लेके दे मिसाल तासो अगर कमा उससे फॉर एग्जांपल द इंटरनेट हुआ तो कसानो का पकार दे नो कचरते यो कनेक्शंस रावण मोदा हुआ तो कसानो तदा शेयर कोमा दागे द परता सर एक्सेस पॉइंट पकार दे और एक्सेस पॉइंट चकम दे अगर सकर की एक्सेस पॉइंट मात चकम दे दा कनेक्शन डिवाइड की और टीम वायरलेस केज की टीम केज की बलन केज उसको जान सर से केबल गर्जो मरदा खुजमा दियो कस्त पार दे या जागे त राउटर या हब लगोली शम दागे दबज ना गई त केबल और गोली शम खुना एक्सेस पॉइंट दियो आसान तरीका अगर मेन सिग्नल केज की राउटर और राउटर एक्सेस पॉइंट पर सिग्नल्स वाली और सही तरीके से 1800 गोरमा आईएसपी सोकते दा इंटरनेट सर्विस प्रोवाइडर दे इंटरनेट सर्विस प्रोवाइडर दा सोकते इंटरनेट सर्विस प्रोवाइडर दिमाग सर्विस रातरा की द इंटरनेट गोरे को चरिता सर राउटरी एक्सेस पॉइंट हुई और ताता आईएसपी वाला इंटरनेट नहीं दर करे व्यास साथे तासो पर इंटर कम्युनिकेशन ने शेकोले लको से ओका राउटर लगाओ एक्सेस पॉइंट एम लगाओ खोचा वाला कनेक्शन वन कदा आईएसपी असन के सवर के या साथे आईएसपी प्रोवाइड्स सो एन आईपी यो आईपी एड्रेस होता वर्की आईपी एड्रेस द कम से नवर के आज कलम तासो ओपुरा गिजे के कनेक्शन प्रॉपर्टीज तराशे sorry the connection diagnosis tar de tarasha dizena right click status tarasha nokore pade ke taso le wireless properties kyo ip dar kai chirage namunga da har sakati shu da gura da ip da 16925419214 da mungso aga ip da chidage da lari namunga sahi tarike sara sukul shu da ka internet connection karawli shu misal singe jatashi school ya college tarasha tashi ru number miloshi आगर नंबर तास नहीं मिलो सुन आए तास तब मक्के शैल के नेवर
مطلب ته د انسټیټیوټ ته لزل امرات لشي او تر څو پر شتا ته رول نمبر او اډمیشن سلیپ نه ملو شوی تر هغه پر ته د ځان نشي سبمټ کولی. اوس کو سه فار ایگزامپل تا روټر او ایکسس پوینټ لګولې دي نو تاسو سیګنل برابر راځي لکه تاسو په خپل سوچو کې دلته سونه ډیر زیات سیګنلز دي دا سټریم لینک دی پی سی آی دی سټریم لینک 2 دی او دوی ماته سرویس راکړي او چې کله سرویس راکړي نو د مخامخ عامله پاسورډ مراته راکړي او تر څو پر چې ما سره پاسورډ موجودي نو دا پاسورډ به کله موجود کیږي ځکه چې کله تا پاسورډ واغست مطلب دا پاسورډ شاته آی پی ایډرس پروت دی اره والی او تعالی اتوماتیکلی درکې اوس تا کمپیوټر کې انټرنیټ کنیکټډ شي. ځکه خبره ورسېده کنه نو وایرلیس نیټورکینګ د پاره چې کوم میثډ استعمالي نو تاسو سره دا ده څه کوېشن خو نشته دی کوېشن شته بل آیا موږ به کنیکشن څنګه پیژنو how to buy a connection how to buy a internet connection کله چې تاسو انټرنیټ کنیکشن اخلئ نو انټرنیټ کنیکشن چې کله مخه نو موږ سره دوه قسمه انټرنیټ کنیکشن دي یو تا شیرډ کنیکشن وته ویل شي او بل ته ډیډیکیټډ کنیکشن وته ویل شي. ډیډیکیټډ کنیکشن کله چې تاسو انټرنیټ کنیکشن اخلئ نو په دوه طریقو باندې کیږي یو ته شیرډ کنیکشن وته وي او بل ته ډیډیکیټډ کنیکشن وته کیږي. شیرډ کنیکشن او ډیډیکیټډ کنیکشن کې څه فرق دی لکه سه فار ایگزامپل د شیرډ تاسو ته سمپل مثال درکوم د شیرډ یو سمپل مثال دا دی چې به زه انټرنیټ کنیکشن اخلم خو هغه سیمه 1500 MB یو کنیکشن واغست او 1500 MB کنیکشن چې یا 5 فرق د کوډ دور کی بعد 1 MB کنیکشن ما سره دی نو 1 MB کنیکشن ما واغست خدا شیرډ دی په دې باندې 15 یوزرز دي نو چې کله 1 MB دی نو کدا واغست نو دا شیرډ دی کته استعمالې کپدې باندې استعمالې دې سمای دا په مینس کیږي ما سره تقسیمیږي ما سره نو مطلب مې دا دی چې دا کنیکشن ما سره شیر شي دا تاسو یو سمپل مثال درکم مثال let me give you که say for example ما سره دا یو ISP دا ما سره دا یو ISP دا او د ISP ماته یو کنیکشن ناک د انټرنیټ او دې ماته وی چې دا 1 MB کنیکشن دی 1 MB خو دا 1 MB چې کوم دا شیرډ کنیکشن دی نو پدې باندې سو یوزر دی پدې باندې ما سره سلور یوزر دی یعنی U1 U2 U3 and U4 اوس دا 1 MB چې کوم دی 500 کسانو باندې تقسیم کا نو خامخا یو کمپیوټر ته بدل کنه کنیکشن پاتې شي څومره چې یوزر کمیږي دومره بستا سپیډ زیاتېږي څومره چې یوزر زیاتېږي دومره بستا سپیډ کمیږي با کم ہوتی جائے یہ تو وہی شیئرڈ کنیکشن او یو موږ سره یو کنیکشن دی چاہے ته ډیډیکیټډ کنیکشن ته ویل شي لکه تاسو چې وایي 3G کنیکشن تعالی درکې ودا واره 3.74 ټول دی دا یو ټول ستاره پاره دی دا 3.7 3G ټریټ والا دا ټول انټرنیټ چې کوم یا ټول ستاره پاره دا انټرنیټ که یو ځل باندې ختمه نو 3G نه سبا چې کوم دی کنه 3G انټرنیټ دا یاد ساتئ دا موږ سره ډیډیکیټډ کنیکشن دی ډیډیکیټ مطلب دا چې دا ستا پورې دی والا اینڈ گیټ اٹ بیک دا نشته چې دې سره یوزر کنیکټډ دی خو ما 3G چک کړی دی هغه سره هم شات یوزر ما په دې سافټویر باندې چک کړی دی ما چې کله 3G کنیکټ کړم نو ما ته چې دا کسان دې سره اوس کنیکټډ دوی استعمالي اصل کې دا هر یو 3G انټرنیټ خپل یو IP اډرس دی یو IP اډا او هغه IP چې کوم دا هغه IP اډرس هغه مختلف کسانو سره هم شیر کیږي it can be shared نو مطلب دا دی که سبا تاسو کنیکشن اخلئ کنه نو کله چې چاله کنیکشن اخلئ نو ته لومبي تاسو کې چې دا شیرډ دی که دا ډیډیکیټډ دی نو علي به تاسو د انټرنیټ په طریقې چې او دا شیرډ دی یا ډیډیکیټډ دی سره ادروایز تاسو باندې په شیرډ کنیکشن چې کوم دی او په ډیډیکیټډ په فارم باندې خرڅ سیکنډ خبره پکې دا ده چې bandwidth of the internet bandwidth of the internet څه شی دی what do you mean by bandwidth دا یو terminologies د اصطلاحات دي خامخا چې تاسو ځان سره پک کې وکړئ bandwidth مثال داسې دی bandwidth لکه روډ دا مثال بالکل د روډ څومره چې تاسو سره یاد ساتئ روډ داسې څومره چې د دې روډ د پلانوالي ته دې ته موږ اصل کې څه ویلی شو دې ته موږ bandwidth ورته اصل کې وایو bandwidth څومره چې دا روډ زیاتېږي پلنېږي
دوه بستا انټرنیټ سپیډ زیاتېږي څومره چې دا بینډویډ کمیږي دوه بستا چې کوم دی د انټرنیټ سپیډ کمیږي صحیح خبره ده دغسې موږ سره د کمپیوټر سپیډ هم دی نو د هغې دپاره وګورئ بینډویډ چې کوم دی اصل کې دا څنګه جوړېږي بینډویډ چې کوم دی دا موږ سره د اپلوډ پلس د ډاونلوډ سپیډ نه اصل کې موږ سره د ډاونلوډ سپیډ نه راځي د اپلوډ او د ډاونلوډ سپیډ نه موږ ته راځي this is نو مطلب مې دا دی چې اپلوډ او ډاونلوډ سپیډ دواړه کله کمباین شي دا باندې جوړي دا بینډویډ جوړي یاد ساتئ ډاونلوډ څه ته ویل کېږي as you know better چې بھائی getting something from internet د انټرنیټ نه سره اخیستو ته اصل کې موږ څه ویلی شو ډاونلوډ ته ویل کېږي او اپلوډ څه ته ویل کېږي to give something to the internet انټرنیټ ته تاسو ورکوي که نه نو هغې ته موږ اپلوډ ورته ویل کېږي یاد ساتئ که تا ته یو کس وایي چې say فار ایگزامپل ستا د انټرنیټ بینډویډ چې کوم دی هغه 512 KB دی یا 1 MB دی که تاسو ورته خامخا ووایه چې آیا په دې 1 MB کې د اپلوډ سپیډ څومره دی او د ډاونلوډ سپیډ څومره دی خامخا دا به تاسو مست کوېسچن کوئ یوازې انټرنیټ دې لپاره نه دی چې تاسو ټول چیټ وکړئ نه نه آیډیاز واخلئ نن سبا تاسو آی ټي دپاره دا آی ټي کې کېږي خامخا به دنه دا کوېسچن یو ځای کېږي بھئی موږ یو پراپر انټرنیټ کنیکشن واخله د هغې به دا ته خامخا سوچ کې یاد ساتئ افغانستان کې چې کله تاسو له بینډویډ ترکې نو دې ځای کې هم خلک دوکه کوي اپلوډ سپیډ به ډېر کم اخلي اپلوډ سپیډ هغه چې زیات نه زیات چې ستا 256 KB وي او پلس د ډاونلوډ سپیډ چې کم دی دا باید چې نور تا سره څومره باقي مانده پاتې کېږي که 800 KB پاتې کېږي یا 800 پاتې کېږي نو کوشش کوئ چې د ستاسو د اپلوډ او ډاونلوډ سپیډ اصل کې دومره پاسه نو مطلب دا دی نن سبا د اپلوډ سپیډ څنګه چیک کېږي په کومه طریقه باندې چیک کېږي انشاءالله آئنده لیکچر کې به موږ سټډي کوو هاو ټو چیک دیس سپیډ ٹھیک ہے